رمضان شریف نا پہلا جمعہ آ، روزہ رکھیا وا؟ کوئی نہیں۔ اس میں روزہ ہونا 8 بجے، اس ویلے 12 بجے کھلنا، پھر 12 بجے ہونا تے پھر شامی کھلنا۔ ایہہ گل۔ تیاری اپنے چکن برگرز بنانے واسطے۔ ماڑے چکن برگر نائس ہے یا جیہڑے باہر کھانا ہونا ہے؟ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنی ہے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB family. اج نے ولاگ نا کرنے آغاز۔ اج آ جمعے والے دن اور اس رمضان شریف نا پہلا جمعہ آ، تے میں سب بھیناں بھرا کی جمعہ مبارک کرنی آ۔ اج نا موسم چیک کری سکنے ہو، انتہائی خوبصورت آ۔ بارش لتھی سی دو روز پہلے، تے اس دن سردی سی، تے ہن موسم ٹوٹل چینج ہوئی گیا۔ دھپ نکلتی وی اور کافی زیادہ لگنی۔ جمعے نیاں اذاناں شروع ہوئی گئیاں۔ ادھر ماشاءاللہ، ماشاءاللہ، حارث وی تیار ہوئی، ریڈی ہوئی گیا۔ اللہ، تو گھر پڑھسیں؟ اللہ، بڑا کیوٹ لگنے، کالی شلوار قمیض لائی تے۔ بھائی نال میچنگ کیتی آ؟ اللہ، تے اج افطاری واسطے کیا کھاسیں؟ بریانی۔ اج بریانی نہیں، اج برگر کھاساں۔ برگر تو پسند کرنا ہے نا؟ ٹھیک ہے۔ محمد عیسیٰ وی جاگی آیا۔ تے جیہڑی اساں محمد عیسیٰ واسطے ٹیدر آندا سا کل، اسی میں اوپن کری محمد عیسیٰ کی دیساں۔ ادھر تکی سکنے ہو، ذیشان، احسن، حارث وی تیار ہوئی گئے، ماشاءاللہ۔ انہاں تریاں بھرا اج میچنگ کیتی، کالے کپڑے لائے نے۔ تے احسن، ذیشان روزہ رکھیا وا۔ تیرا روزہ کیا جائی رہیا؟ چنگا جائی رہیا۔ کتنے روزے رکھے نے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ احسن اور ذیشان اج چوتھا روزہ آ۔ تو روزہ رکھیا وا؟ کوئی نہیں۔ اس میں روزہ ہونا 8 بجے، اس ویلے 12 بجے کھلنا، پھر 12 بجے ہونا تے پھر شامی کھلنا۔ ایہہ گل ہے، ایہہ صاحب ہوری چیئرمین حارث صاحب، ایہہ پارٹ ٹائم روزہ رکھنے، ذمہ داریاں بہوں ہیاں۔ تے باقی جمعہ پڑھنے سے جاسو، ابو تے چاچو نال جاسو؟ ٹھیک ہوئی گیا۔ تے تو تیری کیا مرضی، تو جاسیں؟ اے اتھا کیاں سی؟ اک، دو، تین، چار، پانچ۔ مزید ہی ادھر کرنا تھا۔ افطاری واسطے کیا کچھ کھاسو؟ اج بناساں برگر، چکن برگر۔ احسن کھائی ہوسی، احسن نی برگر پسند ہے۔ اے احسن نا خوشی والا چہرہ آ۔ تے باقی برگر سبھا کی پسند ہے نا۔ ٹھیک ہوئی گیا۔ تے پھر شامی اساں بناساں برگر تے چیئرمین حارث واسطے خاص کری چپس بناساں، ٹھیک ہے؟ چلو جاؤ، جمعے واسطے ٹائم لیٹ ہونا پیا۔ عصر نیاں اذاناں ہوئی چکیاں تے ہن اساں کرساں تیاری اپنے چکن برگرز بنانے واسطے۔ اگ بالی کندی چولہے وچ اور اس سائیڈ پر پوٹیٹوز کٹے ہوئے تے ہن اساں کرساں چپس فرائی۔ کہ توا آلریڈی لگا وا، اساں صبح لائی تے رکھی چھوڑنے آں تاکہ اساں کی تکلیف نہ ہووے توا لانے جس لے اساں افطاری بنانے آں۔ رکھی چھوڑی اپر۔ ادھر میں اپنے سارے انگریڈینٹس رکھے ہوئے چکن برگر واسطے۔ سو اس سائیڈ پر میں سیڈڈ برگر بنز رکھے ہوئے اور چیڈر چیز نے سلائس، ادھر مارجرین، چکن برگر سلائسز، میونیز تے کیچپ۔ میں چائی آندے کیوکمبر اور انینز، کیونکہ برگر واسطے اساں سلاد بناساں، جیہڑے اساں برگر نے وچ پاساں۔ گرم ہوئی گیا تے ہن اساں ایڈ کرساں چپس۔ اج چپس میں نہ فرائی کرنی، باجی ہوری کرنے پے تے میں بناساں برگر۔ جس طرح میں اپنے پریویس ولاگ وچ مینشن کیتا سی کہ افطاری ٹائم رمضان وچ تساں کوس کسے نی ہیلپ کریا کرو، تے الحمدللہ اساں اپنے گھر وچ اس طرح ہی کرنا۔ افطاری بنانے نا برڈن کسے اک بندے اپر کدے وی نہیں ہونا۔ اساں ترے موجود ہاں تے اساں ترے کم سارا ونڈی کنے۔ اک آنٹی بنائی کنسی، اک سٹارٹر وغیرہ، جوس وغیرہ، فروٹ کٹی اڑسی۔ تے جس طرح میں کچھ ڈفرنٹ بنائی کنی آں، لائک انگلش ڈش تے نال جوس وی بنائی کنی آں۔ تے اک بندہ ٹیبل سیٹ کرسی۔ اس طرح سارے کم اس ملی جلی کرنے آں، بٹنے آں۔ تے افطاری سو پہلاں الحمدللہ ساڑا سارا سسٹم کلیئر ہوئی جانا۔ تے اساں آرام سکون نال کٹھیاں بہی تے اپنا روزہ افطار کرنے ہونے آں۔ چپس میں فائنل ایڈ کری چھوڑے ہن۔ تکی سکنے ہو، اے ہن تلنے پے۔ تے باقی اس سائیڈ پر تیار ہوئے وے۔ ہن میں آئی گئی آں اندر کچن وچ، تے توا میں رکھیا وا ہیٹ اپ ہونے واسطے، تے اس بنز کی پکاساں۔ میں کڈی چھوڑے تے ہن انہاں کی رکھساں اپر، تھوڑے ہیٹ اپ ہوئی جان، تے پھر اساں اسمبل کرساں برگر۔ ہن میں بنان لگی ہاں چکن برگرز۔ تیاری مکمل ہوئی گئی، تے ہن بس انہاں کی کرنا ہے اسمبل۔ تے ہن اساں چانے آں بن، تے انہاں کی پہلاں کرساں میں بٹر۔ چیز نی سلائس، اور اس نے اپر میں جڑا سیلڈ کٹیا ہوا سا، رکھساں۔ میں رکھی چھوڑیا، تے ہن میں ایڈ کرساں چکن پیس جڑی فرائی کیتی۔ تے ہن میں ایڈ کرساں میونیز تے کیچپ۔ کرساں کیچپ۔ اسی اپر پھر ایڈ کری چھوڑساں۔ تے اے کنو جی، برگر ساڑا تیار ہوئی گیا۔ پہلا برگر۔ فائنلی جی، برگر سارے ہو گئے ریڈی، تیار، تکی سکنے ہو۔ ادھر میں بنان لگی ہاں سیب تے کیلے نا ملک شیک۔ استعمال اساں کرساں اولپر نا فل کریم ملک۔ سکنے ہو، ساڑا ایپل اینڈ بنانا ملک شیک تیار ہوئی گیا۔ افطاری ساڑی ہوئی گئی الحمدللہ، تے نماز وغیرہ اساں پڑھی چکے ہاں۔ تے حارث ادھر آیا سا ماڑے کول اپنا ہوم ورک کرنے واسطے۔ تے حارث کول پچھنے آں کہ حارث کی چکن برگرز کے جے لگے سے۔ ادھر ماشاءاللہ حارث اپنا ہوم ورک لکھنا پیا۔ حارث، کیا پڑھنا ہے؟ دسیں ہلا۔ حارث پڑھنا نمبرز۔ تے کیڑا نمبر آ؟ نہیں۔ 10، 4، 14۔ ٹھیک پڑھا؟ ایپل تو انگلش نا ہوم ورک کرنا تھا۔ حارث اتنا کیوٹ لگنے ماشاءاللہ، ٹوپی لائی وی۔ نماز پڑھی آ؟ اللہ۔ تے بائی شور مکی کہ چکن برگر تو کی جے لگے؟ صحیح لگے سے، مزے نے سے؟ اللہ، ماڑے چکن برگر نائس ہے یا جڑے باہر کھانا ہونا ہے؟ اللہ۔ احسن وی آئی گیا، تے احسن کولوں پچھنے آں کہ چکن برگر کی جے لگے سنی؟ بہت مزے آئے، تمہارا شکریہ۔ تھینک یو۔ تے نیکسٹ کیڑی ڈش بنا؟ کیا افطاری وچ تساں کھانا چاہنے ہو؟ کیا پسند کرسو؟ چپس تے۔ چپس تے روز اساں کھانے ہونے آں۔ تکو میں آئی ہاں، میں اتنیاں ساریاں ڈشاں بنائی، تکو میں چکن منچورین سائیں بنائی دتا، چاؤمین بنائی دتا، کتنے ہانڈیاں بنائی دتیاں، مختلف چیزاں بنائی دتیاں۔ اور کیا تساں کھانا پسند کرسو؟ چکن چاؤمین۔ چکن چاؤمین؟ چلو ٹھیک ہے۔ نیکسٹ کدرا انشاءاللہ رمضان وچ چکن چاؤمین وی بناساں انشاءاللہ۔ تے ہن تساں پڑھو اپنا سبق، اپنا ہوم ورک کرو، تے میں ہن کرساں ویڈیو ایڈٹ۔ تے اے سی ساڑی اج نی ویڈیو۔ امید کرنی ہے کہ تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تے پھر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت والی زندگی دین۔ تے ملنے ہیں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔